بسم الله الرحمن الرحيم، الصلاة والسلام على أشرف المرسلين. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. اليوم إن شاء الله راه عندنا ان سوجي بور لي تخوازيام اني بريمير. سايي يعني اختبار ممكن يجي، يعني هذا سي ان سوجي ديكزامان. نبدو اكتيفيتي 1، التمرين الأول. جو كولوري، شتي جو كولور يعني ألون، شوف يعني رفده هذا قلم ملون. جو كولوري تو لي ام، شوفي هذه ام اون فيغ، هذا هو لو كريون كولور فيغ. صاي الوغ وين كانت الام لونها بالاخضر هنا. صاي اي تو لي ال، هذه ال اللي ما تشوف فيها ال اون روج بالاحمر. صاي دونك ام اون فيغ و ال اون روج. نبدو باغ اكزومبل بلا لتر ام كيما راهم بادين. الوغ نشوفو هنا. الوغ هذه جو كولوري اون فيغ، je colorie en vert, en vert et en vert. هذا كاع كامل راح يتلونوا بالاخضر. هذه هي كملنا التلوين، والتلميذ يتعامل مع المعطيات اللي تعطات له، يعني الحروف اللي كاينه يخدم بها. هنا لقينا ام سكريبت مينيسكول، ام لتر كابيتال، ام لتر كابيتال، ام سكريبت مينيسكول. شوفوا دوك نفوتوا ال جو كولوري تو لي ال اون روج. نجيو نشوفوا هنا سا سي ان ال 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 ثاني جو كولوري ان روج. هذه هي. الوغ لي لتر اللي بقاو اللي هما ان ا تي ان، هادو ماش مطالب التلميذ باش يلونهم، سيتادير يخليهم كيما هكا. صاي نفوتو اكتيفيتي نيميرو 2. واش راه عندنا؟ اجوت لي سيلاب، هادو اسمهم لي سيلاب كونسون بلس فويل اسمها سيلاب. عندي تي مو دي، نعاود تي مو دي. هذا واش هو؟ هذا سي ان دي. دونك ان دي واش تجي عليه؟ وراه دي هنايا. دونك هذه هي. دونك جيكري ان دي. نجيب القلم. دونك ها هو. الوغ جيكري ان دي. دونك ليلاب هنا من الاحسن يكتبها اون كورسيف، سينو إلا دارها اون سكريبت كيما راه يشوف فيها ثاني معليش. صايي نفوتو اون، هذه سي كوا كاع يعرفوا اون موتو. وين راهي مو هنايا؟ سا سي مو. الوغ جيكري مو ام او تي، اون موتو. سي كوا؟ سي اون تيتين، اون تيتين، تي، اون تي تين. بون هنا علاه كتبتها اون كورسيف باسكو التلميذ مطالب باش يكتب اون كورسيف سي تو. مي راكم تشوفوا هنايا راهم ديجا هما كاتبين لنا اون سكريبت. الى التلميذ نقلهم مباشره كيما راهم اون سكريبت صحيحه وصحيحه جدا، يعني ما عليها حتى شيء، لان التمرين هنا تمرين تاع ملء الفراغ سي تو. نفوتو تروازيام اكتيفيتي فيها جو غولي يعني اربط. نربطوا الصوره بالعباره. هنا بيان سور رايحين نقروا لهم. الوغ هنا غاردي ها هما صور ونشوفوا. الوغ إيل هنا راه عندي إيل وعندي ال هو وهي. il aime faire du sport، il aime faire du sport. نشوفوا هنا وين راه إيل قبل، ومن بعد نشوفوا لو سبور وين. ها هي تاع لو سبور. شوفوا صافي نربطوا هذه مع il aime faire du sport. ها هي معناتها يحب الرياضة. صحيح. elle adore dessiner. قرينا بلي جام وجادور راهم كيعرفوا هاد التلاميذ. elle adore dessiner. dessiner يعني ترسم، تحب الرسم. صحيح. دوك نشوفوا هنايا وراها الصورة اللي فيها الرسم. ها هي راها ترسم. regardez هذه هي. دونك elle هي تحب الرسم. elle adore dessiner. ça y est. il هو ça veut dire un garçon. il adore lire.
il adore lire. Et la dernière, elle aime écrire. كنشوفوا مليح نقول هذه راه عندها قلم وراها تكتب. Elle aime écrire. Elle. Alors هنا الحوايج اللي التلميذ لازم تكون في راسه qui doit avoir en tête, c'est que عندي il, ça veut dire c'est pour le garçon, هو. و elle, c'est pour la fille. j'aime, j'adore, déjà راهم يعرفوها درناها معاهم en classe. و les activités هادو faire du sport, dessiner, lire, écrire, etc. وهذا هو فوتو. donc l'activité numéro 4 واش راها تقول l'activité numéro 4. j'entoure la consigne هنا يعني أحوط. ça y est, j'entoure les syllabes di ta. ça veut dire وين نشوف la syllabe di je l'entoure. وين نشوف la syllabe ta je l'entoure في les mots هادو. alors هنا راهم شارطين عليا دي. راكم تشوفوا دي هي اللي نحوط عليها دي. سي بون. نبداو نشوفوا باغ اكزومبل لو بروميير مو. واش راه عندي هنايا كاماراد. هنا واش رانا نشوفوا دو. اسكي ليا دي ولا تا؟ نو. دونك هنايا جو نونتور غيان. دوزيام عندي تامي كاينه تا. دونك جونتور تا. هنا جونتور تا هاكا. دينار j'entoure di. cartable j'entoure ta. demain هنا عندي deux ما عنديش دي donc je n'entoure pas. lundi j'entoure di. هذا هو l'exercice. c'est très simple. ونفوتو le dernier exercice اللي دايما فيه l'écriture en cursive اللي رانا نعلمو فيها بشويه للتلاميذ. ها كيفاش يحولوا les lettres du script en cursive. راكم تشوفوا عندنا la phrase Dalal et Rima aiment lire. D majuscule, R majuscule. Il faut faire attention. Donc j'écris D majuscule, Dalal 3 interlignes. Faut pas passer à Dalal, un espace, et ET, Rima, R majuscule, I, M, 3 jambes, et A. M, lire. هذه هي لا فراز. سي تو. وهكا نكونوا كملنا لي زاكتيفيتي. كما راكم تشوفوا لو باغيم راه هنا، النقاط راكم تشوفوا فيهم. نتمنى التوفيق لتلاميذنا الصغار، والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته.